خوبصورت انداز دے اندر، پیارے انداز دے اندر ہک تلاوت کلام پاک تھئی ہے۔ اللہ تعالیٰ ایں سوہݨے قرآن دے صدقے اساں ساریاں دی کامل مغفرت فرماوے، اس نوجوان دی کامل مغفرت فرماوے۔ اللہ تعالیٰ اس نوجوان دی قبر کوں روشن فرماوے۔ نوجوان ہئی، بہت وݙا صدمہ ہے۔ اللہ تعالیٰ اوندے ورثاء کوں صبر عطا فرماوے۔ دوستو، پیر صاحب موجود ہن۔ شاعر آہدے، دور سر دا عذاب تھیندے تے کرم اوندا بے حساب تھیندے۔ دور سر دا عذاب تھیندے تے کرم اوندا بے حساب تھیندے۔ بلال آل نبی کوں ݙیکھو، قسم خدا دی ثواب تھیندے۔ کیونکہ نبی پاک دی آل ہن، انہاں کوں ݙیکھݨا وی ثواب ہے۔ موجود ہن، جتنی دیر انہاں دے لب چلسن، موتی نکلسن، اساں سݨ کے عمل کریسوں، اللہ پاک ساݙی آخرت وی زندگی وی سنوار ݙیسی۔ نعت خواں وی موجود ہن۔ میں آہدا رہنداں، حضور دا ثنا خوان لالچی نہیں ہوندا، اور جیڑھا لالچی ہووے او ثنا خوان نہیں ہوندا۔ کپری والے دے کول خانی ہئی۔ میں ݙو ترے نعت خواناں کوں ٹائم نہ ݙتا، کیونکہ جنہاں دی قل خوانی ہئی، انہاں دا وی آرڈر ہئی۔ او میری کہیں نال دشمنی تے نہ ہئی۔ ہک نعت خوان میں ٹائم گھن گھدا۔ ول میکوں پیسے چا ݙتونے، میں ول اوکوں پیسے ݙتے۔ او پیسے گھن کے ویٹھا تے میرا دوست فوت تھی ڳیا، حافظ عبدالرزاق۔ او نال ٻیٹھا، اوں اتھے ونڄ کے ڳالھ کیتی۔ اوں آکھیا، مسے مسے میکوں ٹائم ملے تے خنزیر ول کھڑا تھی کھڑے۔ ول خود سوچو، ثنا خوان ہوسی۔ ایسے ثنا خوان دی نہیں ہو سڳدا نا۔ میں دعوت ݙیساں استاد فلک شیر صاحب کوں، او نعت پڑھسن، اوں توں بعد پیر صاحب دا بیان۔ باقی نعت خواناں کول معذرت، کیونکہ تساں ساݙے عزیز ہیوے۔ اللہ تعالیٰ تہاݙا ٹراوݨا قبول منظور فرمائے۔